جڏهن دودي سومري کي اچي چنيسر چيو هو، ميدان جنگ ۾. دودو پٽ تي پيو آهي، چنيسر مٿان بيٺو آهي. تباهه ٿئين مري وين، جر ڦوٽي جي ڦونڊ اجائي. چنيسر پيو چئيس، جر ڦوٽو، پاڻيء جو بلبلو. جر ڦوٽي جي ڦونڊ اجائي، دودا، تو ڇو جان وڃائي. آڻ مڃين ها، عيش ڪرين ها، هيئن نه جواني ۾ تون مرين ها. ۽ ان تي جيڪو دودو سومرو جواب ڏنو هو، اهو صدين تائين سنڌين جو جواب رهڻ کپي ته موت اسان جو پاڇو آهي. موت اسان جو پاڇو آهي، ڪارونجهر آ ڪاڇو آهي، منڇر آهي مياڻي آهي، سانوڻ جي سومهياڻي آهي، ويساکي جي ويرا آهي، تنهنجا منهنجا پيرا آهي. ڪو ڪيئن مري، ڪو ڪيئن مري، ڪو هونء مري، ڪو هيئن مري. ڪي ويڄ هٿان وهه پيئن ٿا، ٿي لولا لنگڙا جيئن ٿا، تا ڪنجهي ڪرڪي ساهه ڏين ۽ ڍرڪي ڍرڪي ساهه ڏين، هر روز هزارن ۾ ماڻهو، ٿي ڄڻ ته قطارن ۾ ماڻهو، ٿا موت مهاڙن ۾ گڏجن، اونداهن لاڙن ۾ گڏجن، جن وقت گذاريو ويرن سان، تلوارن سان ۽ تيرن سان، سي راوت رڳندي مارين ٿا، سي آڏي ڍال نه ڍارين ٿا، آ غيرت جن جي رڳ رڳ ۾، سي ڪنڌ جهڪائڻ کان اڳ ۾، هو ڪنڌ ڪپائڻ ڄاڻن ٿا ۽ تيسين سينو ساهين ٿا، پي جيسين جام شهادت جو، هو ڪن ٿا سنڌڙيء کي سجدو. هي ماڻهوء جو من جو آهي. هي ماڻهوء جو من جو آهي. هر ڏونگر کان ڏاڍو آهي. ڏس ته ڪپهه کان ڪنئرو آهي. ڄڻ پاڻيء جو پونئرو آهي. پنهنجيء تي جنهن وقت اچي ٿو، ڌرتي ۽ آڪاس لڏي ٿو. تارا ان لئه هيٺ جهڪن ٿا. پربت ان کي سجدو ڪن ٿا. اي چنيسر! ڇا به چوين مان مرڻو ناهيان، ڇا به چوين مان مرڻو ناهيان، ويس مٽائي ورڻو آهيان، تون به چنيسر جو ڪجهه چاهين، مون کان اڳ ۾ ورڻو آهين، نانء نئين سان ويس بدل سان، تنهنجي منهنجي جنگ ازل کان جاري آهي، جاري رهندي، جنگ اسان جي جاري رهندي.